سلام خدمت امی گیلک زبانان عزیز، امی براران خاخوران. امروز ایتأ خبر داغ دأرم شمره. از او خبرای داغی کی دیل آرام کونه. خبر خوش ان کی اپلیکیشن کتاب مقدس گیلکی برای گوشی‌های اندروید و آیفون در دسترس نهه. اپلیکیشن میأن تأنیدی کتاب مقدس به زبان امی ماری زبان بخوأنید. عزیزانی کی نتأنید بخوأنید یا دنبال ایتأ صدای گرم و دلنشین ایسه‌یید، تأنید به صورت صوتی گوش بوکونید. فقط ان نییه، اپلیکیشن میأن فیلم‌های مسیحی نهه کی همه‌ی اشأن به زبان گیلکی ترجمه و دوبله بوست. در کنار اشأن مقالاتی نهه کی ایمان دأرم جواب خیلی از شیمی سوالات پیدا کونید. حالا برسیم به بخش سرودای پرستشی. ا اپ میأن نهه کی دأنم مورد علاقه‌ی خیلی از شما ایسه. آرشیو کامل سرودای پرستشی به همراه ویدیو و زیرنویس نهه کی تأنید حتی می مانستن موقع آشپزی بخوأنید. تی نام عظیمه خداوند، شکر واقعاً. هم تأنیدی در داخل جلسات کلیسایی از ا سرودأن استفاده بوکونید. یه قسمتی هم اختصاص بدهیم به سرودنامه‌ی پرستشی کی متنای سرودای پرستشی به صورت جداگانه شیمی دسترس میأن نهه. مره یاد می مامان‌بزرگ مربای محلی چأکودی کی هرچی ا مربا مأنستی خوشمزه‌تر بوستی. هتو ا اپلیکیشن مدام کره آپدیت بوستن دره و مطالب مختلف کره به اون اضافه به. پس منتظر چی ایسی؟ ها الان بوشو کتاب مقدس گیلکی سرچ بوکون، دانلود بوکون و نصب بوکون. لینکم شمره قرار دیم کی بتأنید راحت وارد ببید، دانلود بوکونید. خدا ره شکر کونیم کی امروز ا امکانات نهه کی بتأنیم با لهجه‌ی خودمان خدای تجربه بوکونیم و بشناسیم. جان قربان.